واجہ دودا زہرکنی پاد اتکا۔ سلام پر مڑاداریں بلوچاں، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ مرچی یک سلاہے بوتا مئے واجہ پیرک ءِ، واجہ داد محمد کہ ہما وقت زمانگاں آنی پیریناں کشتا، ہما وقت زمانگاں دعوی بوتا۔ مرچی واجہ عبدالسلام ءَ اور آنی بازیں محنتاں چہ یعنی مردماں یک جاگہ بوتگاں و ہمے خون معاف کتا۔ تو اے بلاہیں خیر کاری بوتا۔ بیا شمارا وتی یعنی سلاہ گوں ہور کنیں۔ اے بلوچی فیصلہ ءَ مرچی بوتا دازن ءَ اور باز وشی بوت مارا اے چیزے، یعنی اللہ شمارا سلامت بکاں، یعنی کہ شما مارا واچ کنے چارے اور منتواریں کہ واجہانی کہ اے شریں خیر کارے کتا۔ سلامت بات۔ حاجی پاد ہے، حاجی گل، تو حاجی گل پاد ہے، مردم گلائش کرے۔ پاد ہے، یونس۔ واجہ حبیب اللہ ہیں، واجہ سلطان بخش چوک کے۔ اے مسئلہ 1933 انت کہ فیصلہ نہ بوتا۔ مرچی 2022 ءَ اے واجہاں فیصلہ کت، واجہ عبدالسلام صاحب ءَ اور نماسگ ءَ واجہ مئے دل باز وش بوت۔ اے چہ کسرکند ءَ واجہ اتکنت و ادا یک جاگہ بوتاں۔ برحال باز وشیں گپے بو، برحال باز وشیں جوانیں ہبرے بوت۔ مبارک بہ بی مردماں اور شمئے واچراں۔ واجہ پہ نمایندگی وتی آ قوم ءَ وتی مردمانگی پہ شمئے لوگا ناتگاں۔ و احسنت و شاباش و مرحبا با شما را، شما وتی نام و ہما پیرینانی گو واقعا شما بلوچ تاریخ مرچی پدا نوک کت کہ یہ واجہاں آتکاں وتی میار منت۔ واجہ ما میار دورتگ، مئے پیریناں میار دورتگ، مرچی ما آتکیں شمئے لوگا۔ مئے دروہیں چیز شمئے اختیار، شما مارا جنیت، مارا بندیت، مارا بخشیت۔ ما نلوٹیں کہ یہ نارضایی چد یہ دیم کہ 100 سال واسطہ انگا بگوزی نی بس نی۔ و اللہ یہ افتخار شمئے قسمتا کت، شمئے نصیبا کت، شما ہمیں واجہ یہ براتان کہ جمع توکا آتگت و شما کہ بخشت، بخشندہ مرچی اللہ ہیں۔ اللہ تبارک تعالی یک کسی کہ آ خفلتا زیری، آ بخشندگی زیری، بخشندگی بلاہیں چیزی۔ ہر کس بخشت نکن۔ مرچی اگہ یکے گاڑی لائٹ بپرشی تو چہ مردم چنچو توری، بلے یکے مرچی وتی پت خوانا معاف کن، وتی برات خوانا معاف کن، وتی قاتلا معاف کن، ایشی اللہ تبارک تعالی بلاہیں اجرے۔ اللہ تبارک تعالی گوشی کہ ایشی موز من اللہ، بل اللہ تبارک تعالی ہر چیز یک وقتی اشتار۔ بچا مرچی یہ افتخار، یہ جوان مردی، یہ اللہ شمئے قسمت شمئے نصیب کتگا۔ مرچی آ واجہاں باز اتاں، یعنی تقریباً شمانی برات و برازات و ناکوزات و دوستان لوٹیت کہ بیان شمئے واجہانی لوگا شمئے پادانی قدما بکپاں۔ بلے چونکہ حالت ہنچتاں کہ مرچی شما وت زانے کہ یہ بارڈران، یہ مردان، یہ واجہ ہنچ تقریباً سہ چار روچ بیتا ما پدا آنگا میں نوروز گرن نوکیں سال ہے۔ یہ واجہاں لوٹ کہ ما پاک بیایں ادا پہ شمئے پادانی کپگا وتی حضرت آدم کہ ابوالبشر ات، خطائی کت، آئی چوکاں خطا کت، براتا برات کت، یعنی ما کہ ما خطا مکنیں۔ بلے مرحبا شاباش شمارا بات کہ شما یہ ہمت و یہ بزرگ مردی آ واجہانی زیر منتی کہ آ کس شما پادان قدما کپتاں تو وتی معافی لوٹ، شما واجہاں معاف کتاں۔ اللہ تبارک تعالی شمارا جزائے خیر بدان۔ چوک دان نماز شمارا وشدل و وشنا بکنیں انشاءاللہ۔ جی۔ منی براتانی و منی قوم نیمگا چہ۔ شما مطمئن بے، شما ادا اتکگیں، ما شمارا بخشتا، اے چیز مطمئن بے۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش احسن۔ و انشاءاللہ یہ برای تاریخ ماندگار بیت۔ ما حقیقت خوشی کہ برای ہما فیصلہ کرے کہ واجہ جوادر دادان چک نواسگان۔ بالکل، بالکل۔ و انشاءاللہ اشی بہ تاریخ بلوچستان توکا ماندگار بیت انشاءاللہ۔ بالکل، بالکل۔ یہ ہما پت و پیرکان نماز نا، بلاہیں مردم تکا انشاءاللہ یہ ہوں سوچنا۔ ہما ہم جل ہاں ہستے۔ اللہ توفیق داتے۔ قادر و شوق ہے۔ قادر و رسول بخش۔ میر وتی کام گپ جان گوش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے درائیں واجہ کہ مرچی آتکہ ادا نشتہ، ما شما درو یکیں پت ءُ مات چوک ایں، شما باز مردم اے بارا نہ زان، بلے ما یا بلک چوک ایں یا پیرک چوک ایں۔ بلے اے کار تہا نقشی بوتہ واجہ حاجی میار۔ یک سالے اندازہ بی کہ واجہ حاجی میار اے ہبر چستی را بیتہ۔ من آئی شتگیں ایران ءَ، پدا آتکگیں۔ بلے بزاں حاجی میار من اولی رندا دیستہ ہما بری کہ واجہ ہوت بیگ محمد ءَ ایکسیڈنٹ بیتہ تربت ءَ، دو نوجوان آئی گاڑی چیرا آتکہ، آئی گوارزات بیتہ یکے۔ واجہ شہزاد نماسگ بیتہ، بلے واجہ کہ استیں وت و حبیب اللہ، اے دوئیں ہون مارا معاف کتہ۔ اے مرچی دومی رندے کہ حاجی میار ءَ دگہ تاریخے رقم کتہ کہ 100 سالی جنگے ہم بہ وجہ ہمائی مرچی کہ استیں کہ انجام ءَ رستہ۔ او اے پراخ دلی و اے مزن دلی کہ استیں اظہار کتہ واجہ رسول بخش چوکان و واجہ قادر بخش چوکان کہ ہونی معاف اش کتہ۔ معاف انچو کہ واجہ دیواندا کہ جنگ ہر کس کت کن، بلے معاف کس کت نہ کن۔ کہ یکے وتی پتے، وتی براتے یا وتی عزیز ہونا معاف بکن۔ اے یک بلاہیں گپے چہ ہر کس کت نہ کن۔ اللہ تعالی گوشی کعبۃ اللہ گوں مخاطب بی گوشی کہ کعبۃ اللہ اگہ یا مردمے تی ہشتاں یا یک بپروشی، دورش بداں من اینچو نتوری، بلے یک مردمے مردمے دلا کسی بپروشی ناراض بکن، منا چہ تی پروشگا ہما ہم گیشتر توری۔ باز وشیں گپے کہ ما شما پدا برات بتگے۔ برات بتگے، عزیز بتگے۔ چون اے ما برات ایں۔ پیسری برات ایں، نوں شما پدا ہنگا برات ایں۔ نزدیکتر ایں، پدا شما دل چلی دور ایں۔ واجہانی منت شما آتکے۔ او اے کار خیر تو کا شرکت کو اللہ تعالی شما را اجر ثواب دے۔ آمین۔ آمین۔ نی ورنایاں جتاں پہنا دودا چہ کرنگ زینا پرنت گوڈلان سورینان۔ یک کتگ من پتی شمیرین، ولی اتت گوں شہیدی۔ گڑا لیٹت گوں شہیدی ہوا۔ نودان جہ جن سبزینان، آہراں شلو درنزینان، منی احوالاں برے جبرینان۔ ہمشیں گلیں چاروکاں، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ ہمشیں صلاح بیتگ و ہر کس نی وتی نیمگا سر گپتہ۔ بس ہمیچو اللہ شکر بیت، مارا اللہ وژنام کت و مردم ہم سلامت بات کہ شما مارا واچ کت، چارت، ہر کجا وتی خیال۔